لعنت به جماعتی که منع کردند از آب فرات. یا ابا عبدالله. گلدی ویرانه آدی، دیللریمیز قان اولدو. مرغ روحیم پر آچیب، بیر قیزا مهمان اولدو. گون باتان چاغی یئتیشدی سرا منزلینه. گؤزو دوشدو یورولان قیزلارا، گریان اولدو. گؤردو بالالار یاتیب خرابه‌ده. به، به، به. چشم، چشم. ای، تانیدی زینبی اولدن نماز اوستونده. گؤردو زینب قوجالیب، حالی پریشان اولدو. هر اوشاق بالیش ائدیب اؤز قولونو اؤز باشینا، گیزله‌دیب آغلاماغین، ناله‌سی پنهان اولدو. آغلار 3 یاشیندا بالا، رؤیادا گؤروبدو باباسین. عاشقانه یوخوسو دیللره دستان اولدو. دئدی: «عمه، بو گئجه من بابامی ایسته‌ییرم، آی عمه.» به، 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 به. آی خانیم رقیه‌نین عاشیقلری، به قول حاجی آقای امینی، بو گون ابی عبداللهین قاپیسینی دؤیموشوک، خانیم رقیه قاپینی آچیب اوزوموزه. آی دردی اولانلار، چشم. 3 یاشیندا بالا رؤیادا گؤروردو باباسین. عاشقانه یوخوسو دیللره دستان اولدو. دئدی: «عمه، بو گئجه من بابامی ایسته‌ییرم. عؤمرومه بو دئل شب مژده‌ی پایان اولدو.» آغلار یارالی باشی طبقده گتیریب نئچه نفر. نئجه باش منزل ویرانه چراغان اولدو. هر کیمین دوشدو گؤزل لبلرینه ووردو اؤزونه. جانم، یانارام. گؤردولر الله بابانین یارالی دوداقلاری. بورادا بیر وام آلیان مرحوم منزوی‌دن. سنه قوربان قورودو لبلرین عاشورادن. سنه قوربان قورودو لبلرین عاشورادن. اولمایا قاتل او گوندن سنی احشان ساقلار. هامی دولاندی او یارالی باشی زیارت ائله‌دیلر. به به. یوممامیشدی گؤزونو یاره‌لی باش شامه کیمین. نیزه‌ده ناظر احوال اسیران اولدو. یا امام زمان، او باشا دولاندی، یئتیشیب صاحیبینه. به، به، به. سیزه قوربان اولوم، آی خانیم رقیه‌نین عاشیقلری. او باش اللرده دولاندی، یئتیشیب صاحیبینه. اؤپدو داش یاره‌سین، اولده نواخانیندی. دئدی: «نه قدر سن واریدین، گوهر پرقیمتیدین. بابا، نه قدر سن واریدین، گوهر پرقیمتیدین. سن کی گئتدین، باباجان، قیمتیم ارزان اولدو. بابا، چوخ دئیردیم، بابا، قوربانین اولوم، اولمامیشام.» به، به، به. آی، آی. چوخ دئیردیم، بابا، قوربانین اولوم، اولمامیشام. ایندی فرصتدیر منه، موقع جبران اولدو. ائله باخدی بابانین یارالی باشینا: «بابا، یا، یا، سن دئمیشدین، نه قدر وورسالا دا دینمه‌یه‌سیز. بابا، من اطاعت ائله‌دیم، هر نه کی فرمان اولدو. شمر هئی ووردو منی، باشیمی سالدیم آشاغی.» یا خانیم رقیه، بیلیرم الان سنین قبرینده بیر چراغ دا یانمیر، بیر زائر ده یوخدور. آمما بو گونلری بورادان بیر سلام عرض ائدیریک خانیم. ان‌شاءالله قسمت اولا بو جمعله. به قول حاجی یوسف آقا، بیری گئدنده گهواره آپاراردی رقیه‌نین قبرینه، بیری گوشواره. آمما مرحوم منزوی دئیرمیشدی: «من گئتسم، بیر کاسه ملهم آپارارام، قویارام رقیه‌نین قبرینه، دئیه‌رم، خانیم، آیاقلاریمین یارالاری نئجه‌دیر، خانیم؟» بابا، شمر هئی ووردو منی، باشیمی سالدیم آشاغی. دینمه‌دیم، ذکریم ائله آیه قرآن اولدو. بابا، هر مصیبت گلیب باشیمیزا، هامیسی بیر طرفه. هر مصیبت کی گلیبدیر باشیما، بیر طرفه. عمه‌می ووردولار، گؤردوم اوره‌ییم قان اولدو. طول عؤمرونده گؤروب نوح نبی بیر طوفان. طول عؤمرونده گؤروب نوح نبی بیر طوفان. منه شامین یولو هر لحظه‌ده طوفان اولدو، آی بابا. بیر اوجا دئنم حسین. اوخویاق. بابا، عشقه خاطر غمه همراز ائله‌ییبسن منی سن. سینه‌نین اوستونده 3 ایل ناز ائله‌ییبسن منی سن. بو گئجه یاخشی سرافراز ائله‌ییبسن منی سن. بابا، کاش خوش صحنه تاپا عشقیده ویرانه، بابا. سنیله بوردا هم‌آغوش اؤله پروانه، بابا. بابا، سن قیزیل قانیوی عشق اوسته سپیبسن چمنه. لبلریندن بیر اؤپوش کعبه‌دن افضلدیر منه. باخدی، باخدی بابانین یارالی باشی. بابا، ائله کی خرابه‌یه گلیبسن، سندن ممنونم، باباجان. بابا، من بو تشریفیم، بابا، حشره کیمین خرسندی‌یم. گلمیشم جانه بو یئرده، عشقیمین پابندی‌یم. اربعینه گلمه‌سم، عفو ائت منی، شرمنده‌یم. نییه قیزیم؟ بو قدر درد و بلادا ناگهن دینجلمرم. شامیده قاللام همیشه، کربلایا گلمرم. حسین.